салом бинандагони азиз, имрӯз 15 ноябр аст ва ин барномаи хабариву таҳлили ахбори озодӣ. ба мавзӯи асосии барнома таваҷҷӯҳ кунед. додистонии Кӯлоб марги як сарбозеро таҳқиқ мекунад ки бояд ҳамин моҳ ба хона бармегашт, аммо ҷасадашро ба падар супурданд. гапар ошта худам шуштам бачама ҳаминҷа бурдаги то асбоба бурдаги. نیروهای انتظامی در یکی از انبارهای شهر مسکو با بهانه جستجوی اکای صبور دهم مهاجر را به زانو شناندند. و یادی از تاریخ شناسی جسور و آتش نفسی تاجیک رحیم مسعود اگر زنده می بود 85 ساله می شد. جسد یک مرزبون تاجیک را روز 11 نوامبر به پیوندانشان سپردند. پدرش ادعا دارد که در بدن فرزندش آثار شکنجه بود. منبع‌های رادیو آزادی میگویند باتیر ارگاشف خودکشی کرده است. او در یک قسم نظامی نویه شمزین شاهین ادای خدمت میکرد. فرزند محمدی گزارش میدهد. در پروان گرام برفتگی بچه منه. سفید به پیچلک کرد آورده من دستم رو داد من قیمه کرد. پدر باتیر ارگاشف از مرگ مرموز پسرش در یک قسم نظامی قشون‌های سرحدی ناحیه شمس‌الدین شاهین به حیرت افتاده است. زیرا تا به اتمام رسیدن خدمت عسکری فرزندش روزهای به شمار مانده بود. او را روز 11 نوامبر در زادگاهش دهه دهمای ناحیه جبور رسولوف دفن کردند. 2022 برفتگی من 24 آمدنش در کار بود. من 14 امروز آمدنش در کار بود. روز 10 من این زاد روزش بود. دادرشه. همون روز این تلفن کرده تبریک کرده. مادرش کرده آزان کرده. پگش به بچه‌م قیمه خیلی آورده داد. پیوندانش میگویند جسد باتیر ارگاشف 20 ساله را نمایندگان ریاستی مرزبانی کمیته دولتی امنیت ملی تاجیکستان با همراهی مسئولان مقامات محلی ناحیه جبور رسولوف سپرده گفتند که فرزندش خودکشی کرده است. ولی آنها به این گفته ها شبهه دارند. زیرا در صحبت با خانواده این سرباز باری هم از خدمتش در صف قوه‌های مسلح شکایت نکرده است. مایه کاوت دوت مایه ما گپر آشتا خودم شدم بچه من خودم شدم فعلم کردی خودم شدم همینجا بردگی تا همین ویگه تا اسباب بردگی بچه بودن دوختا پت افتگی دوتا کله همینجا بردگی دوختا پت افتگی نه همینجاش به یک تا کلان ویه جای همین کد زدگی میکنیم چیزی زدگی لباش همه خود در دخار رفته است. در همین حال منبع‌های رادیو آزادی در ولایت ختلان گفتند که از روی این حالت دادستانی حربی گارنیزون منطقه کولاب تفتیش پیشکی را شروع کرده است. بهادر ارگاشف پدری باتیر ارگاشف هم میگوید برای دریافت حقیقت تا زینه‌های بالایی مراجعت خواهد کرد. همین کیم کشته باشد کیم دیگه باشد همین یافتم اما یک نشانیت شد. значит من میدانم که دولت های من بچه من کیم کشتگی باشد یافت نشان داد. امروز بچه من کرد فقط همسایه میکند دیگرش میکند سال کیم خدمت میکند اینه دیده. مرگ سربازان تاجیک در صف نیروهای مسلح حادثه نو نیست. در گذشته هم در نتیجه تصادف و مناقشه به هلاکت رسیدن آنها مشاهده شده است. بدرفتاری یا ددفشین در ارتش تاجیکستان مشکلی کهنه است. هر چند وقت خبرها درباره زخمی شدن یا فوت سربازان به رسانه‌ها راه می‌یابد. رو می‌آوریم به موضوعهای دیگر. روز گذشته نیروهای امنیتی در بازار جنوبی سنت پترزبورگ ریدی گسترده انجام دادند. در جریان عملیات اسناد 50 شهروند خارجی را تفتیش کرده معلوم نمودند که 31 آنها در روسیه غیرقانونی بودند. در همین حال با گفته مهاجران با وجود آنکه تمامی سندهایشان درست و قانونی است، نیروهای انتظامی در عملیات‌ها از کلتک و مشت و لگد استفاده می‌برند. تفصیلات در گزارش همکارم کیومرزی‌عطا. Акай Сабур кто? Кто Акай Сабур? Не ты? Акай Сабур. این افسران پلیسی روسیه در یکی از انبارهای میوه و سبزوات در شهر مسکو
با بهانه جستجوی به گفتهشان اکای صبور صدها مهاجر را لطوکوب میکنند و اذیت میدهند. وزارت کارهای داخلی روسیه هفته روان از انجام عملیات نیلگال 2024 گزارش داد، اما به نظر می رسد که رید نیروهای امنیتی همراه نمایندگان حرکت ملت‌گرایانه روسیه آبشینه یا جمعیت روس‌ها همان در شهر و ناحیه‌های این کشور ادامه دارد. مهاجران کاری میگویند تفتیش در خوابگاه‌های آنها در پایتخت روسیه به طور گسترده و با یک بیرحمی مخصوص گذرانده می شود. از جمله در عکس و نوارهایی که دسترس رادیوی آزاد شد، در بدن مهاجران تاجیک آثار کلتک کاری و لطوکوب دیده می شود. نمیدونیم چیکار کنیم. Документов 100% регистрация гражданства, удамой гражданства дор, як аз дасткори хова бе ҳичи. Просто омадан дар омадан оружиё хати, парон кардан, тарсундан удаморо. Просто омадан задан рафтан ҳичи. این هم در حالی است که به گفته جبر دیده ها همه سندهای بود و باش و کاری آنها در روسیه قانونی بوده، برخی هم شهروندی این کشور را گرفتند. به نقل یکی از مصاحبان ما، رید در نصف شب آغاز یافته مهاجران را تا نصف روزی با شکم در روی فرش خوابانده و اجازت بلند شدن را ندادند. فشار به مهاجران کاری به خصوص شهروندان تاجیکستان در روسیه بعد حمله به تالار کنسرتی کراکوس بیشتر شد. حالا بازداشت و حبس، اخراج و استرداد و حالتهای فراوان پایمال کنی حقوق انسان از مشکلات رقمی که مهاجران تاجیک در روسیه است. رئیس دومای دولتی روسیه روز سه‌شنبه در تلگرام نوشت که از آغاز سال 2024 در این کشور 13 قانون محدود کننده مربوط به مهاجران قبول کرده شده است. در این بین روز 14 نوامبر ولادیمیر پوتین پرزیدنت روسیه در ملاقات با لیانید سلوتسکی رهبر حزب لیبرال دموکراتی روسیه راههای خلاص شدن از مهاجران به گفته آنها به کسب را مطرح کرد. البته مردم سوالهای دشوار از جمله مسئله مهاجران مهنتی را به میان میگذارند. ما با تشبث برآمدیم که آن را اکثر وکیلان از حزب روسیه واحد و دیگر همکارانمان دستگیری کردند، یعنی به مهاجران به اختصاص آوردن عائله‌های بزرگ خود منع کرده شود تا که منبع تشنج اجتماعی، نوبت‌پایی در درمانگاه، رفتار دشوار کودکان مهاجر در مکتب‌ها و دیگر چیزهایی که به عرف و عادت‌های ما و پایه‌های جامعه ما موافقت نمی‌کنند وجود نداشته باشد. به نوشته پایگاه خبری وژن استوری، در 6 ماه سال جاری دادگاه‌های روسیه حکم راندن 86,000 مهاجر را صادر کردند. این از آمار سال 2022 بیشتر است. طبق اطلاع رسمی در نیمه اول سال جاری 17,000 شهروند تاجیکستان از روسیه بیرون کرده شدند. شما برنامه اخباری رادیو آزادی را تماشا دارید. یک سازمان غیر حکومتی گفته است تقریباً 9% جوان دخترانی از 20 تا 24 ساله در تاجیکستان به 18 سالگی نرسیده شوهر کردند. سازمان برابری در حال حاضر میگوید ازدواج‌های برمحل برای جامعه عاقبت‌های بسیار بد دارد و باید ریشه‌کن کرده شود. درباره این مسئله صحبت داشتیم با دریانا گریزنووا، یکی از مؤلفان گزارش، و اول درباره وضع در تاجیکستان پرسیدیم. ما وضع ازدواج‌های برمحل و مجبوری در 7 کشوری اوراسیا را تحقیق کردیم و تاجیکستان یکی از آنهاست. پیش از همه ازدواج برمحل و یا ازدواج کودکان چیست؟ ازدواج کودکان یک عقد رسمی و غیر رسمی بین دو نوجوان است که هنوز 18 ساله نشدند. در گزارش ما آمار ازدواج کودکان و ازدواج‌های مجبوری را در تاجیکستان جمع آوردیم و بر اساس معلوماتی که متخصصان به ما دادند تقریبا 9% دخترانی از 20 تا 24 ساله به سن 18 نرسیده ازدواج می‌کنند. آمار دیگر این است که 7% دختران نورس از سن 15 تا 19 سالگی به تولد آغاز می‌کنند. این آمار است که ما در گزارش آورده ایم، ولی این رقم‌ها می‌توانند مقیاس واقعی مسئله را نشان ندهند، زیرا معلوم کردن ازدواج‌های برمحل با سبب‌های زیاد از جمله بی‌مسئولیتی مقامات انتظامی و پنهان نگه داشتن والدان و دختران مشکل است. آمار وجود دارد، ولی مشکل درک دقیق مسئله است. Эти числа могут не отражать реальный масштаб проблемы.
сабабҳои асосии издивоҷҳои бармаҳал чӣ ҳаст? чаро волидон духтареро ки ҳеҷ чизе дар бораи никоҳу зиндагии муштарак намедонад ба шавҳар медиҳанд? Можно выделить общие причины, по которым детские ранние принудительные... Сабабҳои умумии токунун вуҷуд доштани издивоҷҳои кӯдакон ва ё издивоҷҳои маҷбурии бармаҳалро метавон тақсимбандӣ кард. пеш аз ҳама ин хурофот, ақидаҳои кӯҳна дар бораи нақши зану мард аст. аз ҷумла дар ин бора ки чӣ гуна духтар бояд рафтор кунад, кай бояд шавҳар намояд ва ғайраву ҳоказо. сабабҳои дигар омилҳои иқтисодӣ аст. мутаассифона, яке аз сабабҳои асосӣ камбизоатӣ аст ки волидайнро маҷбур мекунад духтаронашонро ба издивоҷи бармаҳал водор созанд. яъне издивоҷ як роҳи сабуктар кардани вазъи иқтисодиву иҷтимоӣ ва ё беҳтар кардани робитаҳои хешутаборӣ аст. дар умум наметавон гуфт ки дар тамоми Тоҷикистон мушкили издивоҷҳои бармаҳалро дарк намекунанд. дар баъзе минтақаҳо мегӯянд ки ин кор мумкин нест. дар дигар маҳалҳо чунин меандешанд ки агар духтар дар 18-солагӣ шавҳар накард, пирдухтар ба ҳисоб меравад. яъне масъала ба минтақаҳо вобаста аст. агарчи тасаввур дар бораи мушкил ба тадриҷ тағйир меёбад, вале омилҳое ки гуфтам боқӣ мондаанд ва сабаби издивоҷҳои бармаҳалу маҷбурӣ дар Тоҷикистон мешаванд. Проблема детских ранних и принудительных браков в Таджикистане есть. ташаккур Дарьяна Гризнова, мутахассиси созмони баробарӣ дар ҳоли ҳозир дар бораи издивоҷҳои бармаҳал ва маҷбурӣ дар Тоҷикистон суҳбат мекард. мусоҳибаи муфассали ӯ дар бораи таҳқиқи издивоҷҳои бармаҳал дар Тоҷикистон ва кишварҳои минтақа дар вебсайти озодӣ.орг нашр мешавад. академик Раҳим Масов, таърихдони маъруфи тоҷик, дар поёни умри шӯравӣ бо берун кашидани асрори пинҳони таърихи сиёсии солҳои 20 қарни гузашта ҳангомае дар доираҳои илмӣ барпо кард. 6 сол пеш ӯ даргузашт. фардо зодрӯзи ин донишманди тоҷик аст. Барои Дусуфӣ ва Иршод Сулаймонӣ нигоҳи мухтасаре ба зиндагӣ ва корномаи ин донишмандӣ саршинос карданд. академик Масов аз камтарин рӯшанфикрони тоҷик дар поёни қарни 20 و اولی عصر 21 بود که در قضاوت به حوادث تاریخی و سیاستگذاری‌های روزگارش بیشتر از دید عدالت علمی، جسارت شخصیتی و شهامت اخلاقی برخورد می‌کرد. این جنبه شخصیتیش او را از دیگر همتایانش، خصوصا همکارانش در اکادمی علوم و دانشگاه‌ها فرق کننده کرده بود. اثر 6 جلده تاریخ خلق تاجیک به زبان روسی یکی از اثرهای بسیار پرارزشی میباشد در شناخت ملت تاجیک، در شناخت تاریخ خلق تاجیک. رحیم مسعود سال 1939 در روستای مدیخروی ناحیه ونج زاده می شود. پس از مرگ پدر تحصیل مکتب میانه را در خانه های کودکان خارق و دوشنبه فرا می گیرد. سال 1961 رشته تاریخ دانشگاه ملی تاجیکستان را ختم می کند و تا پایان عمر در پژوهشگاه تاریخ و مردم شناسی اکادمی علوم کار کرد. سال 1991 کتاب تاریخ تبر تقسیم اکادمیک ماسف به نشر رسید که پشت صحنه تاریخ نگاری شوروی از جمله تقسیمات ملی و حدودی در آسیای مرکزی و تشکیل کشورهای چون تاجیکستان و ازبکستان و قزاقستان و ترکمنستان را آشکار میکرد. این اثر که اسناد و مدارک تا این وقت برای دایره های علمی دستنارس را فرا میگرفت به ماسف شهرت زیادی آورد و او را برای سخنرانی به دانشگاه‌های معروف کشورهای غرب دعوت کردند. این اثر را آن زمان گردشی در تفکر نوی تاریخ نگاری جمهوری عنوان کرده بودند. سال 2018 اکادمیک رحیم مسعود بر اثر بیماری سکته مغزی در 79 سالگی درگذشت و در قبرستان لچاب دوشنبه آرامگاه چهره‌های علمی و فرهنگی تاجیکستان به خاک سپرده شد. بینندگان ارجمند، ما گزارشی مفصل داریم در باره رحیم مسعود که میتوانید در وبسایت ما به زودی تماشا کنید و فرصتی که حالا در اختیار داشتیم انجام یافت. تشکر از یکایک شما که تا پایان برنامه ما را تماشا کردید. البته خبرهای از این بیشتر چون همیشه عزیزان شما میتوانید در وبسایت azadi.org و همین گونه صفحه های رادیو آزادی در فیسبوک، اینستاگرام، ایکس و تلگرام، تیک تاک و یوتیوب دسترس کنید. اگر خبری دارید برای ما بگویید. استراحت خوب داشته باشید عزیزان، خود را احتیاط کنید و خدا نگهبانتون.